السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ مرچیگی ویڈیو باز انٹرسٹنگ ایں، سو اینڈ تک لازمی بچارے۔ مرچی شمارا ما آئیڈیا دیں کہ شما وتی اولڈر دوچانا یعنی کوہنیں دوچانا چون نوک کت کنے۔ انچو کہ شما زانے بلوچی دوچی گد ما سورانی واسطہ دوچائینے ایر کنے اور دوچانی design day by day change بوگا۔ سو اے ویڈیو توکا ما شمارا یک آئیڈیا دیں کہ شمارا چون وتی گد نوک کنگی ایں۔ اسکرین سرا جو دوچ شو بوگے آ کمو کوہنیں ایں، مرچاں نوکیں دوچ مزنیں نا۔ اور اگر شما کرا چشیں سمپلیں دوچ اور شما لوٹے کہ آ نوک بہ لگا، گڑا شما ایشانی پٹ، دامن و گوشانا چینج بکنے۔ آستونکانا رہلے پر بکنے، پٹانا ہم ٹک مان بکنے۔ اے جو یلو سوٹ بھی شو بوگے سک سمپل ایں، لیکن ایشی صرف پٹ چینج کتگا۔ اے آستونک بچارے بالکل سمپل ایں، بس رہلے پریں۔ ایشی بچارے بالکل سمپل ایں، لیکن رہل ایشی جلوہ دوبالا کتا۔ ایشی موسم بہار کا ایں، باز خوبصورت لگی۔ اے ہم ہمے دوچیں۔ ایشی سجی خوبصورتی ایشی چکانی وجہ چیں، چم سرمگانی وجہ چیں۔ اے one of the favourite colour ایں منی۔ ایشی دوچ کہنے سرے مچیں۔ اگر شما منی چینل ءَ نوکے تو منی چینل سبسکرائب بکنے، لائک، شیئر اور کمنٹ بکنے۔ Thank you for watching. اللہ حافظ۔